پئی کریندی ہئی۔ اللہ تہاکوں وسدا رکھے بھائی۔ یار، ایݙے سوہݨے آنسو۔ جیڑھا زندگی چ نہیں رنا بندہ میرو ݙیکھے۔ چاچا سئیں، اللہ گواہ ہے، فضہ راوی ہے۔ جناب فضہ توں روایت، جناب فضہ آہدن میں ݙٹھا ہے، او بھڄدی آندی ہئی، جینوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ ہائے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کر، بسم اللہ کر۔ چپ نہ کر، میݙے تے سوال کر۔ سیدہ دا کون؟ اکبر دے پالݨ والی اماں۔ بھرڄائی دے ہتھ تے ہتھ رکھ کے آہدی ہے، بھرڄائی کے پئی کریندی؟ آہدی ہے، ول تاں ݙے، کیڑھا جرم ہے میݙے 6 ماہ دے لال دا؟ منگا پاݨی اس دریا ݙو پئے وہندن، تیر پیا مریندے، میں جنگ کریندی آں۔ بی بی آہدی ہے، بے شک تیر چلاویں، ہک دفعہ میݙو ݙیکھ ݙسا، توں کہیں دی دھی ہیں؟ آہدی، امرؤ القیس دی دھی آں۔ بی بی آہدی ہے، میݙو ݙیکھ ݙسا، میں کہیں دی دھی آں؟ جی بابا، جی، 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 جی۔ آہدی ہے، کائنات دے سب توں وݙے بہادر علی دی دھی ہے۔ رو رو کے آہدی ہے، بھرڄائی، اساں جنگ کرݨے ہوندے، میݙا غازی کوئی گھٹ ہا؟ اساں جنگ کرݨے ہوندے، میݙا اکبر کوئی تھوڑا ہا؟ بھرڄائی، تاریخ لکھدے پئن، لکھ ݙیسن، ایݙا غریب ہا۔ کربلا دے میدان اچ محمد دیاں نونہاں تیر چلائن۔ ماݨے آلے، اللہ گواہ ہے، بی بی دے حیا توں چاچا سئیں تیر کمان قدمیں سٹیس۔ رو رو کے آہدی، لڑدی نہ، اجازت ݙے، ݙیہدی آں کیویں کہندا ہے۔ او نکی اولاد آلے نوں تیر پیا آندے، انوں ماں تلیاں ٹیک کے اٹھی ہے۔ ہکل مار کے آہدی، اصغر، ڳل سدھا رکھیں۔ سوہݨا ٻچڑا، جیڑھے رنگ نال تیر آندا پئے تینوں نہیں لڳݨا، تیݙے بابے نوں لڳسی۔ اللہ گواہ ہے بھائی جی، انوں تیر آئے، معصومہ دا بھرا بابے دے ہتھاں تے اچھلائی۔ آندے تیر نوں اصغر ڳل ݙتا ہے۔ ترائے نوکاں آلا تیر صغیر دے ڳل اچ لڳا ہے۔ نماݨیاں نگاہیں پیو دو ݙٹھیاں نیس۔ حسین آہدے پاݨی پیتئی، آہدے توں ݙسا تیݙا ہتھ بچ ڳئے۔ جیو، جیو، بسم اللہ کراں۔ اللہ بھاویں وسدے رہو بھائی، اللہ بھاویں وسدے رہو۔ جی بابا، اللہ تہاݙی پوری اتارے۔ کہیں دے محتاج نہ ہووو، چٹیاں ݙاڑھیاں آلے۔ منبر دی قسم ہے، پتر دا خون ہتھاں تے جھلیس۔ ارادہ کیتے زمین تے سٹاں، نگری کربلا ہل ڳئی، نہ پاویں۔ جیو، جیو، بسم اللہ کرو۔ قیامت تئیں انگوری نہ ݙیساں۔ ارادہ کیتس آسمان تے سٹاں، آسمان ہل ڳئن، بارش نہ آسی۔ علم دی عزت دی قسم ہے، سنی ہے تے بھاویں شیعہ ہے، تیݙی میݙی زندگی ہے حسین دے اصغر دے صدقے۔ اللہ گواہ ہے، اصغر دے خون نال غریب ݙاڑھی خضاب۔ رنا کر یار، زندگی دا پتہ ہی۔ چا کے خیمہ دے پاسے ٹرے، چاچا سئیں علامہ قلب حسین لکھنوی۔ تھوڑے جیہے عرصے دے مجتہد ہن اسے صدی دے۔ اللہ گواہ ہے، رووݨ آلے لوگو، او فرمیندن، علی اصغر دی موت نوں بھائی جی مچھلی دی موت نال تشبیہ ݙیندن۔ او فرمیندن، مومنو، جیں ویلے مچھلی پاݨی توں ٻاہر آوے، پہلے تڑفدی ہے۔ جیں ویلے تڑف نہیں سڳدی، اوں ویلے کروٹاں تبدیل کریندی ہے۔ جیں ویلے کروٹاں تبدیل نہیں کر سڳدی، منہ کھلیندی ہے تے بند کریندی ہے۔ علامہ صاحب فرمیندن، حسین دے ٻچڑے دی ایہا حالت آئی ہے، پہلے تاں بابے دے ہتھاں تے تڑفا ہے، جیں ویلے تڑف نہیں سڳدا، کروٹاں بدلدا ہا، جیں ویلے کروٹاں تبدیل نہیں کر سڳدا، پیو دو ݙیہدا ہا، منہ کھلیندا یا بند کریندا۔ آہدا ہئی، بابا، ہݨ میݙی موت اللہ بھاویں وسدے رہو، صدقہ حسین دا وسدے رہو۔ زیادہ پڑھ ڳیاں، پورا مضمون نہیں، ہک جملہ ٻیا سی۔ خیمے گھن آئے غریب۔ سیدہ آہدے اماں، ماء پیو کوں نصیب ہو ٻچڑے۔ اماں فضہ، جی مر ونڄی اماں، کن ڳئی اصغر دی ماء۔ جئیں ویلے دا ٻچڑے نوں تیر لڳے، زمین تے ہتھ مریندی ہے، ٻولیندی نہیں۔ جی بابا، جی، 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 جی۔ وت پڑھاں۔ بسم اللہ کراں۔ حسین آہدے اماں اصغر دی ماء ٻلا۔ او اصغر پاݨی پی آئے۔ چاچا سئیں کٹھا ہویا پتر ہے، ڈھلی ہوئی گردن ہے بھائی۔ ماء دے ہتھاں تے ہے، عام ماء نہیں، اصغر دی ماء ہے۔ 5 منٹ ݙیہدی رہی ہے، وت ڈھائی مار کے رونی آہدی، اصغر دی اپݨی اولاد کوئی نہیں۔ او شالا تیر کمان بھڄ پووے سا۔ حسین سمجھے اصغر دی ماء مر ویسی تے میں ݙاڈھا غریب ہاں۔ پاسے نال ٻہہ ڳئن، رو رو کے آہدا ٻیٹھا ہے، ماء اصغر دی کف بیگانی ہے، ذرا پتر کولوں جھل جھل کے احسان کیتا ای، نہیں ٻاہر آئی، کھڑی رہی دروازے۔ جی، جی بھائی، لکھ دفعہ پڑھاں، ماء اصغر دی۔ گھن آ بھائی پینگھا، اڳاں نہیں پڑھدا، گھن آ، زندگی دا پتہ نہیں، پینگھا گھن آ۔ ماء اصغر دی کف بیگانی ہے، ذرا پتر کولوں جھل جھل کے احسان کیتا ای، نہیں ٻاہر آئی، کھڑی رہی دروازہ۔ مالک نہیں ماواں ݙیہدیاں پتراں دے اتے زخماں دو، ول ول کے نہیں ماواں ݙیہدیاں۔ او پینگھا ڳئے، نہیں ماواں ݙیہدیاں، نہیں ماواں، نہیں ماواں ݙیہدیاں پتراں دے اتے زخماں دو، ول ول کے میں قبر بݨینداں۔ اوئے مومنو، او چولے ہن جیڑھے نکڑی بھیݨ ݙیوا چھوڑے آئے، جیڑھی آہدی اماں، او جݙاں پاݨی پیوݨ ونڄے، او میݙے بھرا کوں چولا پواوے۔ اے مومنو، پینگھا ڳئے، پینگھے آلا کوئی نہیں۔ اصغر دی ماء اصغر کوں مٹی تے سمائے، ݙوہیں ہتھ قدماں تے لا کے آہدی ہے، بانی آپ شریعت دا، نہیں جرات جو میں سمجھاواں نہیں پیو دفنیندے۔ جی بابا، جی، جی۔ چاچا روکئی تاں اللہ گواہ ہے، او شہید علی اصغر، جیندی ماء جتھاں پکھی ݙیکھیا، ہتھ ٻدھ کے آہدی آئی، پکھیا، جتھاں میں ہوواں، ٻولی نہ ٻولی کرو۔ ہر دھمی ویلے اٹھی ٻہندی آئی، کہیں ویلے سڄے ہتھ ماریا، کہیں ویلے کھٻے ہتھ ماریا۔ رو کے آہدی آئی، پیا فجر دا تارا چڑھسی اصغر، پائے مرغ ٻولیسن، ٻولی معمول مطابق پتراں کوں پیاں ماواں ݙیسن، لولی تیݙی تھن دا ویلا۔ ماتم حسین۔